گمبٽ، رپورٽ، نذير گوپانگ، رپڙي جي مدرسه جامعه عربيه العلوم ۾ سيرت النبي صلي الله عليه واٰله وسلم دستار فضيلت ڪانفرنس جو ساليانو پروگرام ٿي گذريو، جنهن ۾ 24 حافظن ۽ 5 مولوين جي دستار بندي ٿي، جڏهن ته مختلف علمائن شرڪت ڪئي، علامه راشد محمود سومرو جي خصوصي شرڪت. وزيراعظم کي منهنجو کليل چئلينج آهي ته منهنجي قائد کي گرفتار ڪري ڏيکاري، راشد محمود. خبر موجب رپڙي جي مدرسه جامعه عربيه العلوم ۾ سيرت النبي صلي الله عليه واٰله وسلم دستار فضيلت ڪانفرنس جو ساليانو پروگرام سيد احمد شاهه جي زير نگراني ۾ ٿي گذريو آهي، جنهن ۾ 24 حافظن ۽ 5 مولوين جي دستار بندي ڪئي وئي ۽ مختلف هنڌن کان مختلف علمائن شرڪت ڪئي آهي، جنهن ۾ مولانا منظور احمد مينگل، مولانا اسد الله حيدري، مولانا عبدالصمد هاليجوي جن.